ہاں جی، مائی یوٹیوب فیملی ہے، تکو ریڑھی سٹو جی ہارن گڈی کی۔ تکو نا، کیا بات ہے استاد جی، ماشاءاللہ سوہنی لاڑی ہے نی۔ نال ہی بریک مارنے تے کوئی لائٹاں ہی بلیاں نی۔ منی۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی ڈڈیالے تے موجود ہے جی، ساڑے نال بھرا موجود ہیں تے باقی اے ہتھاں تو معذور نے۔ تے السلام علیکم بھرا ماڑا، ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت کیسی ہے؟ اللہ پاک نا کرم۔ کیا ناں تساں نا؟ عبدالسلام۔ کیا جگہ تساں نا گھر؟ ترنکھل۔ ترنکھل، ماشاءاللہ، ناڑیاں شریف ہے جی۔ جی، جی۔ ٹھیک ہے۔ یوٹیوب فیملی تکی سکنے جی، گرم گرم اس ٹائم کباب بنی رہے جی، او وی ڈڈیالے اندر چپل کباب بنی رہے، کیا بات ہے جی۔ تے ساڑے خان صاحب ادھر کباب بنائی رہے، چپل کباب۔ خان صاحب، ڈیلی کتنے بیچتے ہیں یہ کباب؟ جی، کدے گنتی نہیں ماری جناب، شکر الحمدللہ۔ ہاں، ٹھیک ہے کم ماشاءاللہ۔ جی ہاں۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی اس ٹائم آئی گیا جی سماہنی ڈسکاؤنٹ نیچے امب۔ اتھا جیہڑا کوئی شاپنگ کرنی سی، مطلب کہ کوئی چیزاں وغیرہ گھننیاں سن۔ تے میں سوچیا چلو۔ اچھا جی، اتھوں اساں انٹر ہوساں جی اپنا مرزا قبرستان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یوٹیوب فیملی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ عزت و ایمان ہوسو۔ تساں میزبان غلام سوا تساں نی خدمت حاضر ہے جی، اج نویں ویڈیو کنی۔ جی ناظرین، اس ٹائم آئی گئے جی اپنے اتھے گھرا کول ساڑا قبرستان ہے، مرزا قبرستان۔ ساڑے یوٹیوب فیملی کوئی انگلینڈ نی ہے، انہاں کوئی اپنے بیٹے نا ناں گھندا سی محمد علی، لاسٹ ٹائم ساڑی ویڈیو چ آئے سن، تے انہاں نی کوئی فیملی انہاں نے فرمائش کیتی سی کہ تساں جیہڑا نا ساڑے مرزا قبرستان نی ویڈیو بناؤ۔ اس ٹائم آئی گئے جی مرزا قبرستان اندر، گڈیاں کھلائی ہے، صبح ٹائم ہے، ماشاءاللہ انتہائی خوبصورت ویدر ہے، تکی سکنے ہو ہوا جھلی رہی ہے ٹھنڈی ٹھنڈی۔ تے اے ماشاءاللہ دھپ ہے، صبح ٹائم ہے، اے مرزا قبرستان ہے جی۔ امید کرنا کہ اج نی ویڈیو تساں کی کافی پسند ایسی انشاءاللہ۔ مرزا قبرستان تساں کی دسنے آں انشاءاللہ۔ کافی بندیاں نی خواہش مند ہونی اپنا گراں بازار، جتھے ساڑا بچپن تک گزریا، او تکاں انشاءاللہ۔ بازار وی جلنا سی انشاءاللہ۔ باقی ٹرپ ساڑا کافی اچھا سی۔ اے تکو جی بورڈ لگے جی مرزا قبرستان ڈڈیال۔ تے اس ٹائم آئی گئے جی مرزا قبرستان۔ اے اتھے جنازہ پڑھایا جانا اور اے بوٹے لگے ہوئے۔ اس بعد اے قبرستان ہے، مرزا قبرستان۔ اے اپر ٹینکی بنتی ہوئی ہے پانی نی، اے نیچے وضو وغیرہ کری سکنے ہو۔ اس بعد ادھر تکی سکنے مرزا قبرستان۔ اے لے۔ اچھا جی، اللہ تعالیٰ انہاں نی سب نی مغفرت فرمان تے انشاءاللہ فاتحہ خوانی وی کری کنے آں۔ میں تکو۔ اے تکو۔ اور اے بہنے جگہ ہے، اتھے تساں بہی سکنے ہو، کوئی فاتحہ خوانی کری سکنا۔ تے اس بعد اے مرزا قبرستان ہے۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، فاتحہ خوانی کری کنے آں تے پھر انشاءاللہ بازار نی سائیڈ انشاءاللہ اپنے بھین بھراواں دسنے آں بازار نی رونق۔ اچھا جی، اے باکس لگے آ، اس میں سپارے اور سورہ یاسین موجود ہیں اور اوپننگ جیہڑا نا ہے دانا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیا بات ہے، تکو جی، سورہ یاسین، سپارے، ماچس، اگربتیاں، ماشاءاللہ۔ اے کافی سہولت کری دینے کہ کوئی بندہ جیہڑا نا بھلی جا، اگر نہ آنی سکا کرو تے اتھوں جیہڑا نا لبھی جاسی، موجود نے ماشاءاللہ۔ چلو جی۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اس ٹائم آئی گیا جی اپنے آرا جٹاں۔ تے تیاری ہوئی گئی جی زمان چوک۔ زمان چوک تیاری ہوئی گئی جی۔ اج تکی جو جی بازار نی رونق ماشاءاللہ، میں سوچا کہ آ چلو زمان چوک اپنے بھین بھراواں کی دسی آنا۔ ہاں جی، میں یوٹیوب فیملی زمان چوک تیاری کی، میں سوچا اپنے بھین بھراواں کی زمان چوک دسی لاں۔ الحمدللہ، تساں پتہ ہے ساڑے ڈڈیالے رونق تے ماشاءاللہ بزی بازار ہے نا۔ تے ماشاءاللہ تک اس نے بزی بازار ہے۔ تے نال ہی صبح صبح ٹائم ہے تقریباً کوئی 11:25 ہے۔ اے کچہری موڑ آئی جانا۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی گئی جی زمان چوک، صبح ٹائم ہے جی، تکی سکنے جی ماشاءاللہ میٹھی میٹھی دھپ ہے، ٹرانسپورٹ چلی رہی ہے جی۔ تے اس ٹائم آئی گئی جی زمان چوک، یہ نیچے سیاہ روڈ لگی جانی ہے جی، اور ٹرانسپورٹ چلی رہی ہے جی۔ اس ٹائم موجود ہاں جی زمان چوک مین بازار اندر موجود ہاں جی۔ یوٹیوب فیملی موجود ہاں جی زمان چوک، نال ہی لاڑی اڈا ہے۔ اور ادھر تک اس نے گوشت وغیرہ بکی رہیا، عوام گوشت وغیرہ گھنی رہیا ہے۔ اج ہے جی سمار، ادھر بھائی یار مما جناں اگ بالی رہے۔ ہاں جی، میں یوٹیوب فیملی ماڑے کا کوئی چیز چاہی سی، میں سوچا کہ دسی لاں، کوئی یاد تازہ کری لاں۔ اے تک اس نے جی ڈڈیال اندر ماشاءاللہ 76 ماڈل سی آنے جی۔ اے اپنے دور نی شہزادی سی تے بھائی ہوراں اج وی جیہڑا نا تیار کیتی ہوئی شہزادی چلانے پے اس ٹائم ڈڈیال اندر۔ تے اے 76 ماڈل چیک کرو جی استاد ہوراں نی، کیا بات ہے لاڑی۔ اے محلہ یوسف آباد گڈی ہونی ہے۔ تکو نا۔ تے اے سی چیز میں دسی لاں اپنے بھین بھراواں کی۔ جی اس ٹائم آئی گیا جی اپنے آرا جٹاں۔ تے ہن تیاری ہوئی گئی اپنا مقبول بٹ شہید چوک۔ ہاں جی جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اج بینک کوئی بند نا۔ سمار ہے بینک، 5 دسمبر ہے اج۔ قائد اعظم پیدا ہوئے سن۔ اے ہے جی بھٹی چوک۔ اچھا جی، اس ٹائم آئی گیا سن جی امب، کوئی ٹائریں ہوا بھرانے ہیں جی، ہے کیا؟ چلو صحیح ہے۔ ہاں جی، میں یوٹیوب فیملی امب آیا ساں، تے میں سوچا کہ ٹائریں ہوا بھرائی لاں۔ چلو جی۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی گیا جی سماہنی ڈسکاؤنٹ نیچے امب، اتھا جرا کوئی شاپنگ کرنی سی، مطلب کہ کوئی چیزاں وغیرہ گھننیاں سن، تے میں سوچا چلو نیچے لگے لیا۔ اے تکو جی نکالے کنگنا، کیا بات ہے جی۔ اے کتنے نا سی؟ چلو جی، ادھر شاپنگ کرنے جی۔ تے اس ٹائم آئی گیا جی ڈسکاؤنٹ بیکری پر سماہنی۔ مائنیز تے لگے بھرا ماڑا۔ مائنیز۔ چلو۔ پیدل لگے، واہ جی واہ۔ اچھا، بنانے تو کوئی گھر زنک برگر۔ سینڈوچ، چکن سپلٹ۔ باربیکیو، کیا بات ہے۔ اے کری لے، لاسٹ ٹائم یہ کرے سی، سواد نا ٹیسٹ والے۔ بس ان کی سویا سوس، اگے پچھے ڈفرنٹ چیزاں لبھی ہیں۔ بڑے بڑے پیکٹ۔ گجریلا۔ 88، 19، 44، 93۔ ارے بن کتنے ہیں سر؟ 100 روپے۔ 100 روپے۔ یہ بہت سستے۔ ٹھیک ہے۔ یہ جو ہے نا، پانچ پیس۔ پہلی جو ہے، لڑکا جیڑی روٹین بنسی نا، ایک لڑکا اچھنا شروع ہو گیا۔ ہر ہفتے۔ شاپر کیڑا لاسو، یہ لاسو؟ نکا لاسو اس کو۔ ہاں جی بھیا۔ یہ کتنے روپے جانے کا؟ 540 ہو ٹوٹل، 40 پیسے کی پیس بھیا۔ جی فیملی اس ٹائم آئی گئی جی اپنے ڈہانے کو ڈڈیال خان چپل کباب کھانے واسطے۔ کافی ٹائم ہوئی گیا کوئی ڈڈیال اندر چپل کباب نہیں کھادے، وہ بھی خان والے، خان والے۔ اس ٹائم جیہڑا جی ڈہانے کول مین روڈ تک اس نے جی بازار نی ماشاءاللہ جی۔ ادھر خان صاحب، السلام علیکم خان صاحب، سنگے جوڑے ہیڈ دی، ٹھیک ٹھاک دی؟ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ کیا نام ہے، بزی کم ہے ماشاءاللہ، کاروبار چل رہا ہے؟ چلیں صحیح ہو گئے۔ تے بناؤ سوہنا چپلی کباب، اج کل کیا ریٹ ہے؟ 70 روپے بھیا۔ 70 روپے ہے جی، کیا نام سوہنا؟ شیر علی۔ شیر علی۔ تے اتھوں نے کیا لگنے؟ او چاچا نے؟ ماموں لگنے۔ ماموں لگنے۔ پچھے کیڑی جگہ سوہنے گھر؟ اتھے جناب تھوڑا میرا چھپڑا۔ میرا چھپڑا۔ تے پچھے؟ پچھے جناب افغانستان۔ افغانستان، کیا بات ہے، زندہ باد جی۔ اچھا، دیو نا سوہنا جیا چپل کباب۔ تے ایک بناؤ، حالی ٹیسٹ کرنا ہے، سو واسطے سپیشل آیا، یہ گل ہے۔ ہاں جی، میں یوٹیوب فیملی تک اس نے جی گرم گرم اس ٹائم کباب بنی رہے جی، وہ بھی ڈڈیال اندر چپل کباب بنی رہے، کیا بات ہے جی۔ تے ساڑے خان صاحب ادھر کباب بنائی رہے، چپل کباب۔ خان صاحب، ڈیلی کتنے بیچتے ہیں یہ کباب؟ جی، کدے گنتی نہیں ماری جناب، شکر الحمدللہ۔ ہاں، اتھے آئی گیا جی کباب، نال ہی انہاں نی چٹنی۔ کیا بات ہے جی، نان گرم گرم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تو کوئی نال ہی چٹنی۔ ہاں جی، میں یوٹیوب فیملی آئی ہے جی کباب کھانے واسطے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کافی گرم۔ جی چوکاں نی سائیڈ چ کباب نہ پاؤ، اے نہیں سناؤ بھی خان صاحب نے۔ گاجراں بائی دیو تے اپنا سیب۔ نار ہے نے؟ نار کتنے کلو؟ نہیں چنگا۔ سیب؟ بائی دیو، ادھا کلو سیب بائی دیو۔ ایرانی دیو جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ او پھر تکے نکے نکے پائے لانے یا۔ سیب دئی اوڑو 2 کلو۔ جی، میں یوٹیوب فیملی ڈڈیال شہر نے اندر آئی گیا جی، مین بازار۔ تے تکی سنے جی بازار نی رونق۔ گڈی اتھے ادھر کھلانے ہیں جی۔ بزی پارکنگ ہے، بزی۔ فل ہے پارکنگ۔ ہاں ہاں جی، مائی یوٹیوب فیملی ہے، تکو ریڑھی سٹو نی ہارن گڈی کی۔ تکو نا، کیا بات ہے استاد جی، ماشاءاللہ سوہنی لاڑی ہے جی۔ نال ہی بریک مارنے تکو لائٹاں وی بلیاں جی۔ منی گیا استاد جی، بریک آٹومیٹک ہے۔ کیا بات ہے، کیا بات ہے جی، بھرا ماڑا زندہ باد۔ ہور خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، ڈڈیالے اندر موجود ہاں جی، ساڑے نال بھرا موجود نے، تے باقی اے ہتھاں تو معذور نے۔ تے السلام علیکم بھرا ماڑا، ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت کیسی ہے؟ اللہ پاک نا کرم ہے۔ کیا ناں تساں نا؟ عبدالسلام۔ کہہ جگہ تساں نا گھر ہے؟ ترنکل۔ ترنکل، ماشاءاللہ، ناڑیاں شریف ہے جی۔ جی، جی۔ ٹھیک ہے جی۔ بھرا ماڑا، تساں اے کم کرنے، ماشاءاللہ کافی اچھا کم، کافی اچھی ہے۔ کوئی بندے نے ہتھ کٹے نے تے جیہڑا نا نکی جی انگل کٹن جانا تے منگن میرے پیسے۔ تساں کی سائیڈ نہیں آیا؟ نہ جی، مہربانی اللہ، جذبہ ہونا چاہیے۔ جذبہ ہونا چاہیے نا۔ ٹھیک ہے جی، اور صحتاں کاروبار کی ماشاءاللہ۔ الحمدللہ۔ اے ہتھ کیا وجہ؟ پیدائشی۔ اے پیدائشی نے، چلو اللہ تعالیٰ معاف کرن۔ باقی اللہ تعالیٰ صحت دے سکی۔ کوئی بندہ کوئی نال کوئی ہیلپ کرنا چاہنا کہ نہیں بھراؤ ماشاءاللہ؟ اے کلا ہی بھائی۔ کلا بھرا تے ڈڈیال دا ہی ہے، ریڑھی لائی نے جی۔ جی۔ تے سوہنی گڈی تیار کیتی نے جی۔ شوق تکو نا، کیا بات ہے۔ شوق نا کوئی مول نہیں، اے گل ہے جی۔ تے کتنا خرچہ آیا اس گڈی پر؟ تقریباً 60، 70 ہزار ہوئی گیا جی۔ 60، 70 ہزار روپیہ جی۔ تے بریک وی لائی نے ہتھاں نال ہے جی۔ جی۔ تے چابی وی سیلف لگی ہے جی۔ تکو نا مطلب کہ سوئچ وغیرہ، ٹیپ لگی، ڈک لگے آ، تے شیشے لگے ہوئے ہیں جی۔ باقی کوئی بندہ انہاں کی ہیلپ کرنا چاہنا تے ہیلپ کری سکنا۔ اے ہتھاں سوں معذور نے، باقی فون نمبر بائی کرو اپنا۔ جی، 0344۔ 46۔ 678۔ 678۔ 0656۔ 0656۔ واٹس ایپ بندے آ کونی؟ جی، واٹس ایپ۔ واٹس ایپ بندے آ جی، نال رابطہ کری سکنے ہو۔ تے باقی مہربانی، بہت شکریہ، تساں ملی کافی خوشی ہوئی ہے۔ ٹھیک ہے کیا؟ جزاک اللہ جی۔ اے اساں سامان ٹھیک نے تے استاد لاڑی تکو، کیا بات ہے۔ مہربانی استاد جی۔ جی، مائی یوٹیوب فیملی، راستے گزری رہے ساں تے ساڑے تے فین تانے ساڑی دکاناں نے سوٹ چینو۔ تے اس ٹائم تک سوہنے سوہنے کپڑے لبھی اساں ماشاءاللہ خوبصورت۔ تے اے تکو جی بچیاں نے سوٹ، ساری ورائٹی۔ السلام علیکم بھرا ماڑا، ٹھیک ہو؟ خیریت ہے؟ مولوی صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اچھا، کہنے ساڑی ویڈیو تکنے رہنے ہو؟ ویڈیو تکنے رہنے نی؟ کیا بات ہے، مولوی صاحب سوہنی دکان ہے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ اچھا، ساری بچیاں نی ورائٹی رکھی نے نی؟ کیا بات ہے، گرمیاں نے سوٹ تے سردیاں نے کونی؟ جی، سردیاں نے مال۔ کیڑا؟ اچھا، اچھا، اے رکھے ہوئے نے جی۔ تے کیا ریٹ ہے انہاں نا، اے فراکاں نا؟ فراک 2500، مناسب ریٹ۔ مناسب ریٹ ہے جی۔ ٹھیک ہے یار۔ انہاں شادیاں نے اے؟ 1500، 2000۔ تے ہور کیا رکھیا نے؟ ہور بچکانا ہے، بچیاں نے۔ ٹھیک ہے جی۔ کیا ناں دکاناں نا؟ سحر کلیکشن۔ سحر کلیکشن، ماشاءاللہ جی۔ باقی اتھے وزٹ کرو جی۔ اے لوکیشن کیا ہے جی دکاناں نی لوکیشن؟ نرکلی بازار؟ ہاں، نرکلی، جامع مسجد والی گلی۔ جامع مسجد والی گلی، مرکزی مسجد ہے جی۔ ہاں۔ ٹھیک ہے جی۔ چلو جی، باقی جناب سوٹ لبھی سن، رابطہ نمبر کیا جی؟ رابطہ نمبر لکھ لو۔ 45۔ 45۔ 38193۔ 38193۔ 93۔ باقی نال رابطہ کری سکنے ہو، سوٹ ساں آرڈر کری سکنے ہو۔ تے مہربانی، بہت شکریہ۔ مائی یوٹیوب فیملی، مین بازار روڈ، سحر کلیکشن۔ تے اس ٹائم تساں کی اے شاپ نظر آئی سی۔ باقی اے اگے نرکلی بازار لگی جانی جی۔ ٹھیک ہے جی، مہربانی، بہت شکریہ جی۔ اس ٹائم آئی گیا جی نرکلی بازار۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، نرکلی بازار اندر موجود ہاں جی۔ عوام اس ٹائم شاپنگ کری رہی ہے جی۔ تے ماشاءاللہ تک اس نے بزی بازار ہے، سوہنے سوہنے سوٹ، کیا بات ہے جی۔ لائٹ، گھڑی، مشین، چارجنگ لائٹ۔ یہ سارا نرکلی بازار ہے۔ السلام علیکم بھرا ماڑا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت کیسی ہے؟ کس طرح ہے پتیسا؟ پتیسا کس طرح ڈبہ؟ 100 روپے نا۔ تے کتنا پینا وچ؟ اچھا، اچھا۔ 100 روپے نا بائی دیو میکی تازہ۔ ہاں، شابرا دیو۔ اے بڑے بڑے بائی آلا ہے، اور نہ ہوئے۔ اور ہیڑی تے کاروبار ٹھیک چلی رہیا۔ کیا بات ہے، مرنڈے رکھے نے۔ ٹھیک ہے جی۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، نرکلی بازار اندر موجود ہاں جی۔ کل انہاں کول آئے ساں، فون سی، میں سوچا چلو پتیسا کنی لیا۔ 100 روپے نا پان والا۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اس ٹائم موجود ہاں جی بازار ہے، تے فٹ پاتھ بنی گیا، ریڈی ہوئی گیا۔ ہن اس نے بٹورو پہ ہونا سی کہ ادھر بازار ہے، روڈا پھرنے سو، تے ڈر رہنا سی کہ موٹر سائیکل گڈی نہ کوئی لگی جائے۔ اس ٹائم فٹ پاتھ تکی سکنے ہو، تے ادھر گڈیاں کھلاؤ، تے اے فٹ پاتھ ٹرو، انجوائے کرو، ہن کوئی فکر تنگی نہیں سنگی۔ باقی تکی سکنے بازار، بزی بازار۔ اب صاف جا بنا۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، کوئی کنے آئی گیا جی کیلا۔ درجن کیلا بھائی جو تازہ پیا لا۔ تے یہ بہت درجن ایک اور سائیڈ بھائی ادھر۔ ایک نا جی، ترے درجن۔ دو درجن ہوئی جانا۔ ہاں، دو درجن تے کتنے روپے نے؟ الگ الگ بانا۔ الگ الگ ہے۔ ٹھیک ہے جی۔ تے مالٹے کس طرح نے؟ مالٹا 150۔ ٹھیک ہے جی۔ 150 روپیہ کیلا درجن ہے تے 100 روپیہ۔ ٹھیک ہے جی، بہت برا ماڑا۔ جی میں یوٹیوب فیملی تکی اس نے بازارے نی رونق تے ہن جیہڑا نا کوئی دو ترے گھراں نی چیزاں گھنیاں نا، او گھننے آں تے واپس گھر تیاری کرنے آں۔ تے کوئی چیز چاہینی سی چیز۔ اس ٹائم آئی گئے نی اتھے پیزا ہٹ پر۔ یوٹیوب فیملی، اے سی اج نی ویڈیو، امید کرنا تساں کافی پسند آئی سی۔ اگر پسند ہے لائک کرنا، کمنٹ کرنا تے چینل نویں تے ضرور سبسکرائب کرسو۔ تے ویڈیو اگے ضرور شیئر کرسو تاکہ ماڑی حوصلہ افزائی سکے۔ اور اے سی اج نا ولاگ چھوٹا جا تے اور اس ویلے دیسو اجازت، اللہ تعالیٰ تساں لمبی زندگی دینا سمجھ سکاں۔ اس ویلے دیو اجازت، اپنی دعائیں رکھے تے اپنا خیال رکھے۔ ایک نئی ویڈیو ملساں۔ اللہ حافظ۔